بسم الله الرحمن الرحيم، الحمد لله رب العالمين، وبه نستعين على أمور الدنيا والدين، وصل اللهم وسلم على سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين. أسعد الله صباحكم ومساءكم ولياليكم أينما كنتم وحيثما حللتم، والله صمان يدمنا تشوبتان بإله سبحانه وتعالى ذكوان ما يلو عدي دبندبك الله كقادو عدي دن لأله وفي انتبهن الله ديقوين تبكت الله بكسي انت لما تألاه نحرستو والدين تين الله نحرستو أننا الله نوقدو نحرستو دلك دينتا دتك يا دولد نيو دبا الله سبحانه وتعالى انو بدبادي ان وهان مقلي جيريني ويا ارق با و خدا يا بارات يشولي دتك براها بلشدا كعيتما ان وما جوابو ان لكن قف مدحا او مامول اي تلهيا او دولد سومالييت كتيرسن حدي او بيرسونالي يا شخصيا كوسو اتاغو ده وا وخ لياب لو لاليا een mid aanan anigu garanayn oo lagu yiraahdo waa nin weyn oo caruur iska dhiga oo la yiraahdo gafuur iyo deeyo iyo wax noocaas la yiraahdo oo aan kamid ahaa dadkii baraha bulshada dadka ka caayay jiray dawladda caayay jiray een oo liiska dheer oo tirada badan oo Xasan Sheekh ee shaqada ku siiyay inay dadka caayay jireen wali caydi bay wadaan kaasa wuxuu soo qoray waxa lagu yiraahdo waa gudoomiyaha degmada Bondheer wuxuu yahay maqawaanin weyn oo konton dhaafay bali laakiin caruur iska dhigaho fisqi iyo waagi horena music iyo waagu internet ku soo baxay deeyo music meel la yiraahdo furtayo music iyo qashin iyo balu ka sheekayn jiray haddana waxa shaqada lagu siiyay dawladdii hore buu caayay jiray niman iyo naago iyo fisuq iyo wax isfuulo ka sheekayn jiray shaqo kale ma laha iyo qabiil baa wuxuu ilaa shalay qorayaa qadiyadii ku saabsanayd guriga ninkaan maadaama official yahay waxaan arkay Cabdiraxmaan Shakuur oo ka hadlaya baraha bulshada leh kuwii hore waxaa la dhihi jiray CBB kuwan ma BBC ba iyagana la yiraahdaa maxay yihiin mid isaga la socon jirayo intuu makarafoon u dhiibay farmaajo madaxweyne ma waa mareexaan oo laga dhigay agaasinaha duulista awoodo dhihi jiray naag shidan iyo wasaarad shidan baa la isugu keenay mid ka hooseeya isagoo garyare la yiraahdo kan hanti dhowrka loo dhiibay kan wixii baraha bulshada ka caayay jiray buu Xasan Sheekh intuu soo urursaday buu shaqo wada dhiibtay haddana shaqadii ay u hayn jireen bay u hayaano asagaa noo soo diray oo annaga aflagaadada midkan hadda gafuurka la leeyahay uu noo soo caayay tii anagu madaale iyo Xasan Sheekh baan u haysanay iyaga shaqada u dhiibtay oo yiri dadka cay haddii dawladdiiba ay sidaa u dhaqmayso oo ay waagi horena dadkii caayay jiray ku jiraa lagu yiri oo dhihi jiray naagu kufsaday iyo waxa wadi jiray haddana isagoo madax ah oo degmo dhan madax ka ah buu leeyahay ninkii guri magaalada ka dhistay waa la maxkamadeynaya guriga farmaajo maxaa ka qoseeya wiilkan odaygan faasiq ah oo asaasiq ah oo naagaha iyo nimanka iskuula ka sheekeeya maxaa ka qoseeya ma guriga farmaajaha Xasan Sheekh oo adigu lacag ku darsatay yaantii horan adaan kaa daynay oo ka dacwaday yiri honeymoon baan ku jiraayo hawadii baa iga qabsateen idaaya saasaanu kaambeynkii u joojinay aragtida dad weynay ahayd taariikhiya Soomaaliya oo dhan qiimo iyo macno ugu fadhida inay shacabku ay madaxweynahoodii maadaama uusan xoolahoodii ka boobin guri u dhisno ay guri u dhisaan anoo qofkii ugu horeeyay lacagta bixiyey baan ahaa lacagtuna xabar bay ku dhacaysay maxaa iga qusay anu fundraising baan sameeyey akoonkana kuma qornay shuqulna kuma lahayn maxaa midda kale dadka ka hadlaya markaa u fiirsatay waa dadkii guryaha dadka boobi jiray haystay waxaa laga yaabaa guri uusan lahayn oo dad ka qaxeen oo ka carareen inuu degan yahay ninkaa naga soo caayay xamar xamar see guri looga dhisanaya marka haddiiba laysugu dhaaranayo guri ninkii xamar ka dhistay waa maxkamadaynayna waxay noqonaysaa meel kale laga dhiso ma farmaajo idiin soo dacwooday Xasan Sheekh oo kuusoo dacwooday ku yiri lacagtiiba meel layga mariyey maxaa keenay inaad ka hadashaan adiga iyo dowladdaadu ay gurigii nin shacabaho madaxweyne hore ahaa oo maamuus iyo xurmo idinka mudan guri loo dhisayo shacabkiisu ay iyagu lacagtooda siinayaan maxaa idin daba dhigay idinkoo dowladda madaalow xaggee wax kaaga maqan yihin ma lacagtaasa wax kaa raaceen maxay tahay waxaan ciyaala suuqa ah oo aad ku soo fasaxaysaan dadka officialka oo madaxda ah oo maamuuska iyo culimada iyo dadka idinka mudan xurmada aad ku soo fasaxaysaan maxay yihiin maxaa idin kaga maqan guriga markii hore idinka dartiinaan u daynay haddana haddaad dayn weydeen idinka official ah ilaan hadda positionkii dawladdu wuxuu noqday inuu arintaa ka xun yahay oo ka soo horjeedo
نين دولادة كتير سن أو حفيز كفادية أو قدومية دقماء إنك استوى أني جوكيتر ويا وسن دولة نبي وحبك كاري واحد سكول هادينو فسقي يا سوق يا ميوزك إيش غينتري تقول لي وعلي كل إناء بما فيه ينضح وير والبا واحد كتيرة أو جديد إذا كتير ودي ده أو بناك أو صباح قفكو واحد كتير وشيء كرا واحد كبر المشي كرا أنت هذا كتيرة إن لا عيادتك إن دتك لا تقول قطهم إن مقرن سا عن عنا الحيرين ولا قشون إن عن بوسيشن كلو فدي على حرمين ما هاد سلاد باب الغاتيو قرتو ماشي قال لي مرد ما معنا عرق بي فيسبوك يسنا واحد يروح ورانا واتر ترى كان ما كان كارو إنه أوفيشال يهاي بكوس ما يقع واحد دولة لي دولة ما ده بوقع قبها عيب وكسر قال يو أو كوه لي شغله إن عيب وكسر دلع عيب قبها إن مركا وحلا ياب له وهمتي وحلا جي يابا إن يا الذي براه بالشدة ده كعاجري أما هو ينادين كواس وينو أنت لق لقها هذا أما كوايا يرها هذا أنت الله صوك حيو شقوين كي جقوين كي دولة ده وده ده كتجنو كرات كأقويها كاي أي فريسان لهاين لقو فريسي يو الخبرة يا أقون يا علم يا عقل من ما هين وهذا مرك الدولة دي نوع قريجي فرماجو وها خاصة بنغونيسة أنا وما عسما ده نويا كريسنا أروق أركتها سان قبل إن عسما ده لقريسو أو حسب جا إن نبدي نرول ولا للديوان قلين دورا عن ربنا إن لوجدي قام قري ماشي أي دقنتها لكن هدي والله يسكون محكمة ضيني يقول بعد السنيسة أو أي هلك هتاعنته ودولته أي مقرنسة أوفيشالي أن لا يدوا علينا محكمة ضيني حير العليها من ودين سودرينا تروح على طاي عدي كان يسني سعيد يجي ترى وح الله يعبي نبدأ إنه مدحويناه أو مدحوينه هراءها إن دولة دي officially أي أسوع عايزه سعي يهودي سي أرمي سي أي سيدا بابلجة وقصو بريريسو إن يا دة شعبه أو عن شقوه أنا ودولة شقوه ما هينه دولة دي هراء أنا وشقوه ما هين تنا شقوه ما هيو مش شعبنا هذا حل دولة غير هي سي أنا إيسو أسراري كرتايو إيسو قبسن كرتايو حيقة شيء كرتا واقي هراد يا السوق هاي دوت ملاك عايتة مش دنك ما هاي وما نتشوابه كور بدل نوع عاجي ما له ولا بين عاين وما نتشوابه لكن هذا وحن كوجو جوابه يا حسن شيخ يا مدالة إن أرنت عنكو صوفرين ما دام أي official position تهاي هذا الكاجو official هذا الأوفيشال بوزيشن ما دام أي تايو قدوميها دك ماذا بون دي ربع وحيدين ليه والا يدين محكمة دين اياه بكوز حمر باتر بتانقول إنا كان يستانو العقد يباد نسوق ما سوق دين العقد ما لا يسكلاها إنا قادة تاربت والا قاقو هرمري ميها بالا قاك حيستي ماشي والا لقا رب حياة ربتين اكو بوبت ما فهمي كرنو وانا اوغانا بوزيشن الدولدو انتا انكا سيدير وانا اوغانا بلا حنالو صدرو فيلاشة محكمة ده أنا لا فوري أنا لا صدر إن أنا رجنا هربنا بل واحد كويه ذي سمعه سيان الله يروق بصنع سد في عنه هدي شفت محكمة هدي إلى الدرجة هاي عالم كواحد واحد نقول له إدمان تسي أنا أنت كجري لهاي هدي مجال ذي لكان إلى هاي ونين قدومية دقمائه والسدا سدت شعب وما جل هاي وببلك وما جلها وكوي العلين لها وصور هذا يلا إنتو صوغة تمشي صار صلا ما أنت واحد نقول له breaking news سي أنا أنت يمر وببي بسيرة لقى شيء له نين قدومية دقمة لكن حسن شيخه you reduced the government to this level دولة نمدي واحد ويا رئيس أو صار دكتهوس إلى هيركاس هذه مدارة كرامة دين يشرفتي كرامة دين يشرفتي دولة نمدي واحد هل كاس أمرين إنسان وبلو the belt نل مش كهوس يسوع ألا أدي دون تام بانان غرين كم واحد سوى واحد له ده دوفار نيكي للك دمه او ميل ديري اه او ديقاء كلالك دمه إساقا لوزر اه او لقاعد كانيا محايا لك هدو كلو كدنا ديقادات قليسة هدا لك دين إساقوا كراح يساني ديقادة كما يتكان كرت إنو اذيو كوا سخيو كو ديقايو موية اذو وحبك فايد ميس ماركا وحان قفان وحنبران اقوان لهين حرفات لهين حلكس اهين اقو قرشان اهين دين يدخن عن شغل كلهين فسق إيو دبصار دبصار وحيلها الأخرية كمتها دبصار على وهمك دبصارك حنو دو حوكش جينيا وقلم نين يناك تيسو تجيو لي الله يسوتك وحاسا أنت حلو ديبو
با ماشي لديلا والعامس ومرد ما يورك على مقالة إسخاري لو بروفايل نقو با ميكروفون لو سي ديبل يير هذا مركب أنا سيب درهذا ومد صلاية كود عدي بي كم يتهاي صور كفوش حن او دولة داني لير هايبونا وچ يدي يهي وحاكم ان قد يداس بان مانت أصو قلي مشغول بانها وحان ربينا مانت كهد لو أرميه قدو يوحي عليها كتيرا إذا ما دي لغا ساري يكلا قيمته لكن حق بان رادنية حق دم يستران مركان هلو بان كهد دونا وحان كلو كهد دونا هيران هلغن كي كدب هاي كو دم بيسي قبل كي هيران قبل كي هلغن كا لدقالن كا أرقا جيش سادة بلاوي يداد كودي ما هاي كو دم بيين دولة دسم هاي كلا كل من دولة دي تري وحان كلا ترنا دقال يهلغن الشباب يغم حا أدحي إذا ما ديسي ما هاي متين مسائل كاسان كهد دونا خير بدن بايدين اتجيني وبالله التوفيق والسلام عليكم ورحمة الله وبركاته.